سلام تانا ببزلخم ويصحم كورا تخاتاتلتنا لومي ناتسمع زركب مدنقصي زخونه فردي كاب كتم عدوا دوريتشي 03 قبليه بزعباتا قوال 16 عدمه قتاليت ولاديتا زخونه روداس نولاديتا فرويني تحرق تخفاليت قدلي 3 معراف بصنعاتن حابون ان تقالست زمصت تግራوي توعرو ابرخاتات تግራي هيوتا زي حلفت فطرو ود سب كحاسون كستنترن الكا زي حساب قدمي كل تمعالتي بتات شعنت ورحي اب كبدا 3 عامت اب زوانا عرسا كيتخدنت كدينان تنكواكيبان زعبيتا بغزا غوادا بحماق زخونه اقتاتلا اب كلته 3 توغيا بكارا لعلي 3 4 غزه دما رسا تقطيطا بموقتي بنا بزدنغص ملكعو غزا زعلقلق بدما لومي بزعابازي اسكحكحي زخونه فصامه اب كتما عدوا دوريتشي 03 قبله استخايده كستت بزعبازي لوميتوم نحجي أكلات زعرفوا فردن زهوا وسانين ملاش نايتوم سدران انتا يمسن نزبل نزرزر حبريتو ناباخم كنبلنا بزعبازي نخل سب زدن قص فصامه ولاد نولاديتا قتلتلو خنت لومي توم نحجي أكلات زحم حلالفوا فردي الو بزعباتا قتاليتن كوم دما بزعباتي اب حوراو ميديا اناتزرغح زركب تحت عدمه سلازخونت النصا كتبهاليا اناتبهال زلو حبريتا انتا يمسن نزبل زرزر حبريتو ناواخم كنبلنا كوم دما افتنا حجي اكلات قريبا زهاوتو مشتر مقتلي مخنياتون زوصوتو ويدما زقالعتو غدايالو ازي انتا يمسن نزبل بحافشو ناواخم كنبلنا نزي channel نازي حدش تدعخونكم سبسكرايب ناولكم ابالاتنا لايك شير ناولكم مدباتنا سكاب موداتا حابيركم ناصنحو بعلات اسراي كلتي مغابيت 2018 اب كتما عدوا دوريتشي 03 قبليه اب سبحاله نخلو سب زدنقصن نخلو سب زحزنن كستت تخصيتو كم زنبره زفلطيو مالتون تقلاسي 3 معراف زخونت فرويني تارقه قدم حزي اب تግራይ لعل زخونه استواصن توفاينتن زنبره كوم دما ودا ساميل استبحاله اب زنا حزي زنبره كوينات استسوء اذا سبزي ادما بلعل زخونه تغات تسرحن حزبا تገልገልን زنبره وعرو تግራويتي بعلت اسراي كلتي بغزا غوالا اب غزا تقتيلا كم استرخبت زفلطيو باركس اذا غوال 16 عامت روداس مالتون مسمح زا بمشراخ نتا ولاديتايا كتقاتلا حاسبا ازي كستت ازي بعلت اسراي قلتي ويزرو فرويني تارقه كاب غزا وصيا سلازنبرت افتي غزا دما اتا بغزا غوالا مالتون كارحيزا اب صالون تحبيا اتا محزا ويدما نولاديتي اقاتلني زبلتا دما موقطي بنا حيزا اب غادو تحبيا صنحا فرويني دما مريت مشو غزا كدقس ابز حاسوتلو ناب غزا زاتوتلو خنتاتي نيرو ابزي اوان زي دما تخالي غزا زقير قيران بجامعه نختكبر نابصالن ابزمرحتلو اوان اتا محازايا قديما بتي موقطيبنا رسا دغاغيما كلت سلسته بموقعنا مريت زودغتا مباركس ازي كاغلا كتدحن ابزنورتلو اوان اتا بغزا غوالا بصابا زعبيتا دما كابصالن وصيا بتي زحازتو كارا اب كلت سلسته بموغا ايموتني لاتان دما كسادا بموغا ذا سبزي ادما مالتون ويزرو فروين تارق افت غزنسو هيوت حلفه مباركس زنسب تزيئن مالتون اتا قتاليت زخونت ولادان اتا مقاتليت زخونت ويدما تحاباريت زخونت محاز ادما ابتغزنسو بزنبره زحاسو ايكونن زن سبات زيئن نتا ولاريتا قاتلا نبخالي بوتا كحب ابز حاسو على اوان اتي غزاغن بزدنقص ملكعو بتا دم فرويني تارق علغلغه ابزي اوان زي اتا قتاليت ولادان كومدما اتا محازان نتي دم ان صرغا اسكامناليتي 6 ساعات امشيا زي دحر زي دما اتي دم نصرغا نابشنتي بيت دحري متاون غزا زنبره كم زي نبره غيرن بمصراغن نتا مواتيت سخونت ويزريت فروين تارق دما بعلا كم زموتتن كوم دما سب كم زقاتلان بزطراطر ملكعو اب غزا مالتون ابصالون كسادا حانيقن ين غديفنا باركس زن سبات زين افت غزنسو كافتي غزا وصين ابن خالي غزا ين حديرن اتا ولادا زخونت روداس وانا قتاليت دما مالتون بصبحيتو
ናፍቲ ገዛ ወላዲታ ኸይዳ ትመላለስን ትወፅን ተኣትውን ያውዒላ ብዘደንግጽ መልክዕ ድማ ጸጉራ ተሰሪሓን ካልእ ስራሕቲ ከም ትሰርሕ እያ ዝወዓለት። ኣብዚ እዋን እዚ ድማ ፍረወይኒ ናብ ኸይዳ ዝብል ሰብ ኣይተሰኣነን። እዛ ሰብ እዚኣ ድማ ነገሩ ክሕዝን ግድእ እዮም ብዝብል ጠርጣርየ ናብ ሕጊ ኸይዳ ቅድሚኣ ኣመልከተት። እዚ መመልከቻ እዚ ድማ ወላዲተይ ጠፊኣትኒ ዝብል እንትኸውን እቶም ናይ ሕጊ ኣካላት ድማ ናብቲ ሓደጋ ዝተፈጸመሉ ቦታ እዮም ኣምሪሖም ማለት እውን ደብረቺ 03 ቀበሌ ኣብቲ ግዜ ንሱ ብዝነበረ ጥርጣሬን ቅድሚ እውን ብዝነበረ ምሽጥር ድማ ተቃልዐ ማለት እውን እዛ ሰብ እዚኣ ዛጓል 16 ዕድመ ንወላዲታ ክትቃትለሉ ኣብ ዝሓሰበትሉ እዋን ቀዲማ ድማ ጓል 11 ዕድመ እዚ ነገር እዚ ትፈልጥ ከም ዝነበረት እዚ ምሽጥር ዝወፀ እምበኣርከስ ኣብቲ ገዛ ማለት እውን ገዛ ይፈትሽዮ ወላዲትኺ ኣበየላ ኣብ ዝበልዎ እዋን ኣነ ኣይፈልጥን ኣብ ካልእ ዝሓደርኹ ዝብል ምኽንያት እያ ኣቕሪባትሎም። እቶም ናይ ሕጊ ኣካላት ግን ብዝገርም መልክዑ ብዝገበርዎ ምጽንዓን ነታ ውላድ እዮም ሒዞማ። ባርከስ ብዘደንግጽ መልክዑ ናብቲ ሳሎን ኣብ ዝኸድሉ እዋን እታ ወላዲታ ኣብቲ ሳሎን ተኣሲራ ገዛ ደም ኣዕልቕሊቑ እዮም ረኺቦሞ። ብዘደንግጽ መልክዑ ነታ ውላድ ናብ ቤት ማእሰርቲ ነታ ወላዲትን ተጋዳሊት 3 ምዕራፍ ዝኾነት ፍረወይኒ ታረቀ ድማ ብዝሕዝን መልክዑ ሞይታ ተረኺባ ኣብቲ ግዜ ንሱ ድማ ቀብራ ተኻየደ። ባርከስ እዛ ሰብ እዚኣ ማለት እውን እታ ውላዳ ናብ ሕጊ ኣካላት ኸይዳ ድሕሪ ዝተወሰኑ ሰዓታት በዓላ ከም ዝቃተለት እያ ኣሚና ብዘደንግጽ መልክዑ ምኽንያት ብዘይብሉ እሞ ድማ ካብ ገዛ ክወፅእ እንተወልኹ ኣይተውፅአንን ኢላ ዝብል ሓሳብ ብምቕራብያ እዛ ሰብ እዚኣ ንወላዲታ ቀርቴላ ዘላ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ባርከስ እቶም ናይ ሕጊ ኣካላትን ከምኡ ድማ ፍርድን ንኽልተ መዓልቲ ብምጽናዕ ሎሚ እናተሰምዐ ዝርከብ ሓበሬታ ግን ንኹሉ ሰብ ብዘደንግጽ መልክዑ ኮይኑ ይርከብ ማለት እውን ወረዳስ ጓል 16 ዕድመ ኮይና ተረኺባላ። ባርከስ እታ ጓል 16 ዕድመ ብናይ ሕጊ ኣካላት ድማ ክፈርድላ ስለ ዘይኽእል እዛ ሰብ እዚኣ ብነፃ ከም ዝተሰናበተት እያ ሎሚ ሓበሬታ እናበጽሐ ዝርከብ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ብዘደንግጽ መልክዑ ኩሉ ሰብ እዛ ሰብ እዚኣ ንወላዲታ ክትቃትል ከላ ኣብዚ እዋን እዚ ድማ ሞት ፍርዲ ክፍረዳ እዩ ወይ ድማ ጽንዕ ዝበለ እስራት ክፍረዳ ይኸውን እዩ እናተባሃለ ብዝተፈላለየ ሓሳብን ሪቶን እናተዋሃበን ዝነበረ እንትኸውን ሎሚ ግን ብዘደንግጽ መልክዑ እዛ ሰብ እዚኣ ማለት እውን ሮዳስ ቀታሊት ወላዲታ ዝኾነት ብናፃ ተፈቲሓ ዝብል ሓበሬታ እናተሰምዐ ይርከብ ማለት እዩ። እዚ ውሳነ እዚ ድማ ንኹሉ ሰብ እናደንገጸን እናገረመን ይርከብ። ብፍላይ ድማ ማለት እውን ነቶም ስድራ ኣዶ ነታ ወላዲታን ማለት እዛ ወላዲት እዚኣ ድማ ዳግም ሓዚና እናተባሃለ እዩ። ተኾነ እዛ ሰብ እዚኣ ብጽኑዕ ዝኾነ እስራት ንዝተወሰኑ ሰዓታትን ኣዋርሓን ክትጸንሕ እናተገበኣ ገና እቶም ስድራ ሓዘን ከይወድኡ እታ ቀታሊት ካብቲ ናይ ሕጊ ኣካላት ተፈቲሓ ትሕቲ ዕድመ ብዝብል ምኽንያት ድማ እዛ ሰብ እዚኣ ካብቲ ናይ ሕጊ ኣካላት ተለቂቓ ከም ዘሎ እዩ ሓበሬታ እናተሰምዐ ይርከብ። ድሕሪ ምልቃቕ ድማ እዛ ሰብ እዚኣ እውን ድሃያ ከም ዝተሰኣነ እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ብጣዕሚ እዩ ዘደንግጽ። ክቡራት ሰማዕትና በኣርከስ ሎሚ እናተሰምዐ ዝርከብ ሓበሬታ ብሓፈሻ ብዛዕባታ ቀታሊት ወላዲታ ዝኾነት ሮዳስ ትሕቲ ዕድመ ስለ ዝኾነት እቶም ናይ ሕጊ ኣካላት ፍርዲ ክወሃባ ኣይኽእልን ተባሂሉ ካብቲ ቤት ማእሰርቲ ከም ዝተለቐቐት እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና እምበኣርከስ ሎሚ ዝበልናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም። እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀንሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጸንዕቲ ይጎረልኩም። ሰላምታ ይንኣኹም።